السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فہد خان دی طرفوں تمام دوستاں کوں دوبارہ welcome آہدے ہک دفعہ۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں، پلیز سبسکرائب کر گھنسو، بیل آئیکن دبا ݙیسو۔ ویڈیو سٹارٹ کرݨ دے پہلے تمام دوستاں واسطے دعا ہے کہ اللہ تعالیٰ تمام دوستاں کوں صحت اور تندرستی عطا فرماوے۔ اڄ جناب آئے ودے ہیں، ٻہوں ہی پیارے بھائی ہن ثاقب بھائی، جنہاں دا سولر سسٹم لڳے، ٹرالی والا، سولر ٹرالی بݨائی نے۔ تے اڄ میں ݙیکھݨ کیتے آئے سے، تے ہݨ شفٹ کریندے پئے ہک جا تے۔ چلو میں کہ دوستاں نال ویڈیو وی شیئر کروں، ݙکھاؤں کہ کیویں شفٹ تھیندی پئی ہے۔ اے ہݨ تمام ویورز کوں ہک جیڑھا نا اے ہے کہ ݙساؤ ساکوں کہ ایں جا تے ٹرالی ٹپاوݨی ہے، کیڑھی جا توں ٹرالی ٹپاؤں؟ انہیں درختیں دے ادھ دے وچوں ٹرالی ٹپ تے آوݨی، کیویں ٹپ کے آوے، ݙساؤ۔ تے ݙکھینے تہاکوں ڈرائیور صاحب ٹرالی ٹپیندے پئن، پتہ نہیں کیویں ٹپیندن یا کیویں نہیں ٹپیندے۔ تمام دوست جیڑھا نا ویڈیو دے نال نال رہسو۔ تے تساں سارے دوستاں نال گلہ ہے کہ تساں جیڑھا نا ساݙے چینل کوں جیڑھا نا سبسکرائب نہیں وے کریندے، کمنٹ نہیں وے کریندے، کوئی ہک ݙو کمنٹ آندے لیکن سبسکرائب نہیں وے کریندے۔ سبسکرائب کرو، تہاݙی سپورٹ ساکوں بہت زیادہ ضرورت ہے تاکہ تہاکوں اساں مزے مزے دیاں ویڈیو ݙکھا سڳوں۔ کوئی آندے ݙیہاڑے علاقہ، خوبصورت علاقے ہن جیڑھے ساݙے شہر دے مظفر ڳڑھ دے، تہاکوں او ݙکھاؤں، خوبصورت گاؤں ݙکھاؤں۔ نہیں، لیکن کوئی سپورٹ ہی کائنی، کوئی انٹرسٹ کائنی۔ جس ٹائم تہاݙا انٹرسٹ کائنی ویورز دا، تاں ول بݨاوݨ والا انٹرسٹ وی کائنی ہوندا۔ تاں اوں واسطے تہاکوں ریکویسٹ ہے کہ ہک دفعہ تمام دوست جیڑھا ہݨ ݙساؤ سئیں اتھوں کیڑھی جا توں، اے تہاݙے سامݨے جگہ آئی ویسے، کیویں ٹپاؤں تے کتھوں ٹپاؤں؟ ݙیہدے ہیں کیویں ٹرالی ٹپدی ہے، او ویڈیو تہاݙے نال شیئر وی کرینے ہیں، تہاکوں ٹرالی ٹپدی وی ݙکھینے۔ یار کہی چاؤ یار، کہی کتھے؟ کہی چاؤ، جا سدھی کرو نا اتھوں۔ بھائی بس کہی چاؤ، مثلاً بھڄ میں جلدی کر۔ اے جا سدھی کرو۔ اتھے ہی ولا جانا نہیں، ایندے وچوں سدھا ترچھا ٹپیا سی۔ تھو سئیں جناب ہک جگہ سلیکٹ کیتی سے، ݙیکھو سئیں ٹپیندے سئیں۔ منیجر صاحب ٹپ آسی کری ݙساؤ۔ ہیں؟ ٹپ آسی، چلو سئیں دعا کرینے کہ اللہ تعالیٰ خیر خیریت نال۔ یار قدیر بھائی او تار تے چا ڳیوں، ݙیکھو چلو ساری اسی نے تار کوں ذرا کنجو چا پلیز۔ ݙیکھو سئیں ویڈیو تہاکوں ݙکھینے سئیں۔ نہیں تو سارے جمپ کیویں ہوتا کوئی سدھے ہی کرن دا۔ ٹپی ویسی۔ جناب داؤد بھائی۔ چلو سئیں ٹریکٹر ہݨ سے ریورس تھیندا پیا، تہاکوں ݙکھیندے سے۔ قدیر بھائی کوں آہدا کھڑا جے کہیں دی نہ سݨ، جیویں سدھی ونڄے ٹرالی میں سدھی ونڄݨ ݙے۔ کنفیوز کیتی کھڑا، ایݙو ٹپا، اوݙو ٹپا۔ ڈرائیور کوں آکھݨا وی نہیں چاہیدا، ڈرائیور واقعی کنفیوز تھی ویندا ہوندے۔ ماشاءاللہ ہݨ ٹھیک کری کیتی ویندے، صحیح ہے ماشاءاللہ، صحیح، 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 صحیح ہے، صحیح کٹائی کرنا پیا۔ ونڄݨ ݙے پچھے۔ او تروڑی کھڑی، جان چھٹی۔ ٹھیک ہے، ونڄݨ ݙے چاچا، ونڄݨ ݙے، کٹݨ ݙیو، کٹݨ ݙیو۔ اے جناب، گݙی ٹپیندے پئے سے، جا توں دعا کرو تمام دوست کہ اساں اپݨے مقصد کامیاب تھی ونڄوں، گݙی ٹپ آوے۔ آ ڳیا، آ ڳیا، آ پیا۔ بس۔ تھوڑی جی پچھے ونڄ، تھوڑی جی۔ یا پرتے کٹ۔ استاد جی ݙے کٹ۔ کھول۔ ماشاءاللہ جناب، ٹپ پئی ہے ٹرالی۔ اے جناب، او اتھاں بور نظر آندے پئے ویڈیو جو، اتھاں کھڑاوݨی سے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آہستہ آہستہ ڄلے، آہستہ آہستہ۔ آہستہ آہستہ، آہستہ آہستہ ونڄے، آہستہ آہستہ۔